حيدر جي تو طالب کرے توار مولا محمد وچ مئے وچ نہ بھایو وار حضرت پان حدیث کئی میٹھے محمد من چار لحمك لحمي جسمك جسمي روحك روحي دمك دمي كيو آيات تي اتبار جاكونا مني دو مشكل كچھا بھی رکھی مشکل کشا پی رکھے ایسو گدو دی تھی دو دار آجے کہو اقرار کریم پان قرآن میں ادوان مومنن جو مشکل کشا علی ادوان مومنن مشکل کشا علی کس کعب کن لگ دئی کس کعب کن لگ دئی حیدر جدر حلی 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 ادوان مومن جو مشکل کشا علی ادوان مومن مشکل کشا علی کس کعب کن لگ دئی کس کعب کن لگ دئی حیدر جدر حلی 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 Thank you.
نفن ما تفن يا بوري نفوي بوري الدر نفن ما تفن يا بوري نفوي اديو عبد لطيف فجوي وني اوه در پن جتا پنارا پور تھیا خوش در تا کھوڑ تھیا ادھڑا اکھوں وٹھیا خوش در تا کھوڑ تھیا ادھڑا اکھوں وٹھیا آخر تمو جو مولا آخر تمو جو مولا رہبر علی ولی یا ولی یا ولی یا اگوان مومن جو مشکل کشا علی اگوان مومن مشکل کشا علی کس کا بکان لگ دئی کس کا بکان لگ دئی اے در جدر حلی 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 اگوان مومن جو مشکل کشا علی اگوان دامن تجھے جھلیا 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 اگوان مومن مشکل کشا علیا اگوان مومن مشکل کشا علیا کس کا بکا نہ لگ دئی کس کا بکا نہ لگ دئی اے در جدر حلیا حلیا حلیا